Assalamu alaikum class. This is Altaf Ahmed Kolachi and I welcome to all of you in Names Virtual Academy. Today we are moving forward towards the next tense of to be family, which is past to be tense. هاڻي past ۽ present to be tense اسان پڙهي آيا آهيون. Past to be tense کي سنڌي ۾ چئبو آهي زمان ماضي هئڻ يا ٿيڻ. ٺيڪ آهي هاڻي likewise present to be tense it also shows or elaborates explains expresses or talks about three things number one existence number two location number third status or position هاڻي پريزنٽ ٽينس واري ڪار پاسٽ ٽو بي ٽينس به جيڪو آهي اهو صرف ٽي امپارٽنٽ شيون ڏيکاريندو آهي. اهي ٽئي امپارٽنٽ شيون ڪهڙيون آهن؟ سڀ کان پهريون ايگزسٽنس يعني ڪنهن شخص جي يا ڪنهن شيء جي ڪٿي موجودگي ڏيکاريندو يا لوڪيشن ڏيکاريندو ته ڪا شيء ڪٿي موجود آهي يا ٽيون اها ڏيکاريندو سوشل اسٽيٽس يا پوزيشن ته معاشري ۾ دراصل ان جي حيثيت ڇا آهي ٺيڪ آهي يا اونئن به ان جي حيثيت ڇا آهي هاڻي انهي اسٽيٽس ۾ جيڪو آهي نه يا پوزيشن ۾ سچو به اچي ويندو آهي ڪوڙو به اچي ويندو آهي ايماندار به اچي ويندو آهي سياڻو به اچي ويندو آهي بيوقوف به اچي ويندو آهي سڀ ڪجهه انهي اسٽيٽس يا پوزيشن ۾ اچي ويندو آهي ٺيڪ آهي اڇا هاڻي پريزنٽ ٽينس واري ڪار جيئن ته پاسٽ به آهي انهي ۾ به نو ايڪشن ورب انهي ۾ ايڪشن ورب قطعن طور تي نه هوندو ٺيڪ آهي هاڻي سڀ کان پهريون اسان پڙهنداسين جي سنڌي ۾ جيڪا آهي نشاني هاڻي هي ٽي شيون ته ڏيکاريندو ڪنهن جي موجودگي ڏيکاريندو ڪا شيء ڪٿي آهي اهو ڏيکاريندو يا ڪا شيء ڪيئن آهي اها ڏيکاريندو هاڻي يا ڇا آهي اهو ڏيکاريندو ليڪن ڪڏهن ڏيکاريندو past ۾ past to be past ۾ ڏيکاريندو ڪا شيء هو هيو هيا، هو، هيو، هيا، هئي، هئاسين وغيره وغيره. پاسٽ ۾ انهن جون اهي ٽي شيون ڏيکاريندو پاسٽ ۾ انهن شين جي انهن باري ۾ ڳالهائيندو ٺيڪ آهي. هاڻي انگلش ۾ ان جا هيلپنگ ورب آهن ٻه هڪڙو آهي واز ٻيو آهي ور. هاڻي واز ڪنهن ڪنهن سان لڳندو؟ پاڻ جيڪو آهي ڪنٽينيوس ٽينس پڙهي آيا آهيون پاسٽ ڪنٽينيوس ٽينس هاڻي پاسٽ ڪنٽينيوس ٽينسز ۾ پاڻ واز ۽ ور جو استعمال سکي آيا آهيون آلريڊي پر مان هڪ دفعو وري رپيٽ ڪيان ٿو واز ڪنهن ڪنهن سان لڳندو آء سان جتي سبجيڪٽ ۾ هجي I he she it singular noun اهي جڏهن هجن ته انهن سان ڇا لڳندو واز ٺيڪ آ ۽ ور ڪنهن ڪنهن سان لڳندو جتي سبجيڪٽ ۾ هجن وي، يو، the يا پلورل نائونز هجن انهن سڀني سان ڇا لڳندو انهن سان هيلپنگ ورب ڪهڙو لڳندو انهن سان هيلپنگ ورب لڳندو ور. ٺيڪ آهي هاڻي ان جي فارميشن يا اسٽرڪچر جيڪا آهي اها like wise present two B آ ڪمپليٽلي هاڻي جيئن سڀ کان پهريون پازيٽو ۾ سڀ کان پهريون آهي سبجيڪٽ جيڪڏهن اسان سڃاڻي وٺنداسين جملو پاسٽ ٽو بي ٽينس جو آ ۽ پازيٽو فارم آف سينٽينس آ then first of all we will have to put down the subject after that we will have to place helping verb according to the subject ٺيڪ آ جيڪڏهن سبجيڪٽس ۾ هي آهن ته هيلپنگ ورب هي پوندو سبجيڪٽس ۾ هي آهن ته هيلپنگ ورب هي پوندو هيلپنگ ورب هيلپنگ ورب کان بعد ۾ ڇا ايندو اسان جو آبجيڪٽ ايندو ٺيڪ آهي ان ۾ ايڪشن ورب آهي ئي ڪون ان کان پوء نيگيٽو جي فارميشن ڇا آهي سڀ کان پهريون سبجيڪٽ سبجيڪٽ کان پوء هيلپنگ ورب، انهي کان پوء not, not کان پوء آبجيڪٽ آخر ۾ فل اسٽاپ. هاڻي انٽيروگيٽو جي ۽ انٽيروگيٽو نيگيٽو جي فارميشن به سيم آهي جيئن پريزنٽ ٽو بي جي هئي ٺيڪ آهي ڪوئي چينجنگ انهن ۾ ناهي. پوء انهي جي ڪري جيڪو آهي اهو مان سمجهان ٿو هاڻي بار بار لکڻ ايتري ضرورت ناهي ٺيڪ آهي هاڻي اميد آهي اها توهان کي صحيح نموني سمجهه ۾ اچي چڪي هوندي. هاڻي جيڪڏهن اسان ان جي مثال واري جملن تي جيڪڏهن ڳالهايون ايگزامپلس تي سڀ کان پهريون آهي هو ڪلاس ۾ هيو. هاڻي هتي توهان جيڪا آهي اها نشاني اها ڪليئرلي جيڪو آهي ڏسي سگهوس ٿا ته هو ڪلاس ۾ هيو هاڻي او هي هيو هيو جي نشاني ڏسو ٿا هي مٿي لکيل اٿو هيو. اڇا هاڻي ٻي انهي ۾ نشاني ڪهڙي آهي تنهن ۾ ڏسي سگهو ٿا ڪوئي ايڪشن ورب ناهي ايڪشن ورب جو مطلب هوندو آهي ڪوئي ڪم. ايڪشن يعني عمل، ڪوئي ڪم. ايڪشن ورب جو مطلب هوندو آهي اهو لفظ جيڪو ڪو ڪم ڏيکاري. اٿڻ، ويهڻ، کائڻ، پيئڻ، سمهڻ، ڳالهائڻ، کولڻ، بند ڪرڻ، اچڻ، وڃڻ وغيره وغيره. اهي سڀ ڇا آهن ايڪشنز آهن اهي سڀ عمل آهن اهي سڀ ڪم آهن. هاڻي هن زمان جي خاصيت ڪهڙي آهي ته هن ۾ ايڪشن ورب قطعن طور تي نه هوندو. هن زمان ۾ صرف ڪنهن جي موجودگي ڏيکاري ويندي، انهي جي لوڪيشن ڏيکاري ويندي ته اها شيء ڪٿي موجود آهي يا انهي جو اسٽيٽس يا پوزيشن ڏيکاري ويندي ته اها شيء ڇا آهي. ڪيئن آ؟ ٺيڪ آ اهي شيون. هاڻي هتي توهان ڏسي سگهو ٿا هيو پهرين نشاني. ٻيو انهي ۾ ايڪشن ورب ڪوئي ڪونهي. It means ڪي now we are 101% sure about it that this sentence belongs to past to be tense. Now it's the turn to identify or find out the knowing the form of sentence. Which form of sentence is it? As you know that there isn't any kind of question or negation in the sentence, then you must be well aware of the fact that if there isn't any kind of interrogation, any kind of suggestion, advice, any kind of negation, any kind of exclamation, then the sentence must be of positive form. ٺيڪ آهي، جيڪڏهن جملي ۾ سوال ناهي، انڪار ناهي، صلاح ناهي، مشورو ناهي، روڪ ناهي يا جيڪو آهي ڪا حيرت يا عجب جي جيڪو آهي ڪو به اظهار ناهي ته اهو جملو پازيٽو فارم جو هوندو. هاڻي پازيٽو جي جيڪا آهي اها اسٽرڪچر هي توهان وٽ لکيل آهي. سڀ کان پهريون ڇا رکنداسين؟ سبجيڪٽ. انهي سينٽينس ۾ سبجيڪٽ ڪهڙو آهي؟ انهي سينٽينس ۾ سبجيڪٽ آهي هو، هو، هي. ٺيڪ آهي، سبجيڪٽ کان بعد ۾ رکنداسين هيلپنگ ورب. هاڻي هي سان هيلپنگ ورب ڪهڙو لڳندو؟ واس. هي واس. انهي کان پوء ڪلاس ۾ آبجيڪٽ، آبجيڪٽ يعني class ۾ in class. He was in class. Simple. انهي کان پوء نيگيٽو آهي اسان وٽ. نيگيٽو ۾ سڀ کان پهريون ڇا رکون؟ سبجيڪٽ. سبجيڪٽ ڇا آهي؟ هي. اگين سيم. انهي کان پوء هيلپنگ ورب. هي سان هيلپنگ ورب ڪهڙو لڳندو؟ واز. انهي کان پوء not. انهي کان پوء آبجيڪٽ آهي ان ڪلاس. Full stop. هاڻي انٽيروگيٽو ۾ سڀ کان پهريون جيڪو آهي هيلپنگ ورب واز. هاڻي هتي واز ٻاهر اچي ويو. ڊبليو جيڪو آهي اهو ڇا ٿي ويندو؟ ڪيپيٽل ٿي ويندو. واز. انهي کان پوء جيڪو آهي هي، هاڻي هي اندر اچي ويو، ايڇ ڇا ٿي ويندو؟ سمال. واز he. انهي کان پوء ان، انهي کان پوء ڪلاس، آخر ۾ question mark, because it is an interrogative sentence. اڇا، هاڻي سڀ کان پهريون وري helping verb interrogative and negative ۾ convert ڪيونس ٿا. سڀ کان پهريون ڇا رکنداسين؟ هيلپنگ ورب. هيلپنگ ورب کان بعد ۾ هي، هي سان هيلپنگ ورب پوندو واز. واز. انهي کان پوء سبجيڪٽ هي. سبجيڪٽ کان بعد not. Not کان پوء object in class question mark. هي توهان جو جملو جيڪو آهي اهو ڪنورٽ ٿي ويو انهي ۾ انٽيروگيٽو اينڊ نيگيٽو ۾. ٺيڪ آهي. اڇا، انهي کان پوء اچو اسان وٽ ٻيو سينٽينس آهي، پکي هوا ۾ هيا. هاڻي پکي هوا ۾ هيا، او پهرين نشاني هيا، او هي توهان ڏسي سگهوس ٿا، پهرين نشاني اسان وٽ اچي وئي. اڇا، ٻي نشاني انهي ۾ ڏسوس، ايڪشن ورب آهي ڪوئي؟ ايڪشن ورب به انهي ۾ ڪوئي ناهي، ڪوئي ڪم نٿو ٿئي. صرف انهي ۾ لوڪيشن ڏيکاري ٿي وڃي ته پکي ڪٿي هيا، هوا ۾ هيا. هاڻي هتي ڇا ٿو ڏيکاري وڃي؟ هتي ايگزسٽنس ڏيکاري ٿي وڃي ته اهو ڪٿي موجود آهي، اهو ڪلاس ۾ موجود آهي. هتي ڇا ٿي ڏيکاري وڃي؟ لوڪيشن، ته پکي ڪٿي موجود آهن، پکي هوا ۾ موجود آهن. ايگزسٽنس اينڊ لوڪيشن ٻئي شيون ڏيکاريون ٿيون وڃن. ٺيڪ آهي، هوا ۾ هيا، ايڪشن ورب ناهي، پازيٽو فارم جو جملو آهي، ڪوئي سوال ناهي، ڪوئي انڪار ناهي ته سڀ کان پهريون ڇا رکنداسين؟ سبجيڪٽ. سبجيڪٽ آهي پکي، برڊز. هاڻي هتي هيا جو مطلب آهي جمع ۾ آهن پکي. ٺيڪ آهي، گهڻا آهن، پلورل ۾ آهن برڊز. هاڻي پلورل نائون سان اسان ڇا رکنداسين؟ ور. برڊز ور. سبجيڪٽ، هيلپنگ ورب، پلورل نائون سان هيلپنگ ورب ڪهڙي پوندي؟ ور. ور. انهي کان پوء آخر ۾ آبجيڪٽ. آبجيڪٽ آهي ان ايئر. فل اسٽاپ. انهي کان پوء اچو توهان نيگيٽو ۾. سڀ کان پهريون subject birds, helping verb birds سان پلورل نائون سان هيلپنگ ورب ڪهڙو پوندو؟ ور. انهي کان پوء not. انهي کان پوء آبجيڪٽ اسان وٽ آهي ان ايئر. ٺيڪ آهي، ان the air به جيڪو آهي توهان لکي سگهوس ٿا پيا. ٺيڪ آهي. اڇا، مان اهو ٻڌو هو ڪٿي، شايد توهان پڙهيو آهي يا مون کي ڪٿي ڪنهن شاگرد شايد اها ڳالهه شيئر ڪئي ته سر ايبسٽريڪٽ نائون سان جيڪو آهي نه اهو اسان نٿا آڻي سگهون جيڪو آهي دا. ائين ناهي بابا، ايبسٽريڪٽ نائون سان به دا لڳندو آهي. جڏهن ڪنهن پرٽيڪولر ايبسٽريڪٽ نائون جي ڳالهه ڪئي وڃي پوء اتي جيڪو آهي د هنيو ويندو آهي. ٺيڪ آهي، for example I feel some chemicals in the air ٿيندو، ان the air. ٺيڪ آهي نه، پوء اتي دا جيڪو آهي لڳندو آهي. ڇو ناهي لڳندو؟ بلڪل لڳندو آهي، هر جڳهه تي نه لڳندو آهي. باقي ظاهر آهي جتي پرٽيڪولرائز ڪرڻو هجي اسان کي انهي ايبسٽريڪٽ نائون کي، we can put and use the definite article the. اڇا، هاڻي ته دا به هڻي سگهوس ٿا. انهي کان پيو آهي اسان وٽ انٽيروگيٽو. انٽيروگيٽو ۾ سڀ کان پهريون ڇا رکندوس؟ هيلپنگ ورب برڊ سان لڳندو ور، ڊبليو ڪيپيٽل ٿي ويندو. انهي کان پوء سبجيڪٽ آهي اسان وٽ برڊز. انهي کان پوء آبجيڪٽ آهي اسان وٽ ان ايئر، آخر ۾ ڪويسچن مارڪ. ٺيڪ آهي، انهي کان پوء ساڳي کي انٽيروگيٽو ۽ نيگيٽو ۾ ڪنورٽ ڪيون ٿا. سڀ کان پهريون هيلپنگ ورب برڊ سان لڳندو ور، انهي کان پوء برڊز، انهي کان پوء not, آخر ۾ آبجيڪٽ ان ايئر، آخر ۾ جيڪو آهي ڪويسچن مارڪ. ٺيڪ آهي، هاڻي هي توهان جو جملو ڪنورٽ ٿي ويو. هاڻي ٽيون ۽ آخري اڄ جو سينٽينس يعني ٽينس جو جيڪو آهي مثال جو اهو اهو آهي، اهي دوست هيا. اگين هيا، اهي ساڳو توهان ڏسي سگهوس ٿا هيا. ٻيو ڏسوس ايڪشن ورب آهي، ايڪشن ورب ڪوئي ڪونهي، ڪوئي ڪم ڪونه ٿو ٿئي پيو، ٺيڪ آهي. ۽ ٽيون هاڻي هتي ڇا ٿو ڏيکاريو وڃي؟ هتي اسٽيٽس ڏيکاري ٿي وڃي، پوزيشن انهن جي پاڻ ۾ اسٽيٽس يا انهن جو پاڻ ۾ پوزيشن يا رليشن ڇا آهي، اهي پاڻ ۾ دوست هيا. هاڻي هتي ايگزسٽنس نٿي ڏيکاري وڃي، هتي لوڪيشن به نٿي ٻڌائي وڃي ته اهي ڪٿي آهن، هتي صرف انهن جو پاڻ ۾ تعلق ٻڌايو ٿو وڃي ۽ هتي انهن جو اسٽيٽس ٻڌايو ٿو وڃي، پوزيشن ڪي واٽ ور the two جيڪو آهي ايچ ادر، اهي هڪ ٻئي جي لاء ڇا هيا، دوست هيا، ٺيڪ آهي نه، ته يا ون اين ادر the آ، اهي دوست هيا. پوء جيڪو آهي سڀ کان پهريون هاڻي پازيٽو فارم آف سينٽينس آ، ڪوئي ڪوشچن ناهي، نيگيٽو ناهي. سڀ کان پهريون سبجيڪٽ the, انهي کان پوء هيلپنگ ورب، the سان هيلپنگ ورب ڪهڙو لڳندو؟ ور. انهي کان پوء آبجيڪٽ اسان وٽ آهي فرينڊ، دوست، فرينڊز جمع ۾ آيا هيا، جمع ۾ آ فرينڊز، فل اسٽاپ. ٺيڪ آهي، انهي ساڳي کي نيگيٽو ۾ ڪنورٽ ڪيون، سڀ کان پهريون سبجيڪٽ the, انهي کان پوء هيلپنگ ورب the سان لڳندو ور، انهي کان پوء not, آخر ۾ آبجيڪٽ فرينڊز، فل اسٽاپ. هاڻي انهي ساڳي کي انٽيروگيٽو ۾ جيڪڏهن اسان ڪنورٽ ڪندائون، سڀ کان پهريون هيلپنگ ورب ور، انهي کان پوء the, هاڻي the اندر اچي ويو ٽي سمال ٿي ويندو، انهي کان پوء فرينڊز، آخر ۾ ڪوئسچن مارڪ. ساڳي کي جيڪڏهن اسان ڪنورٽ ڪيون انٽيروگيٽو اينڊ نيگيٽو ۾ ته سڀ کان پهريون ٿيندو ور، هيلپنگ ورب رکنداسين سڀ کان پهريون ڇا؟ ور، انهي کان پوء جيڪو آهي سبجيڪٽ رکنداسين the, انهي کان پوء not, هاڻي هتي ور شروع ۾ رکڻ سان انٽيروگيٽو ٿي ويو، اين not اندر رکڻ سان نيگيٽو ٿي ويو، انٽيروگيٽو اينڊ نيگيٽو. آخر ۾ جيڪو آهي آبجيڪٽ فرينڊز ڪوئسچن مارڪ. هاڻي هي توهان جو اڄ جو ٽينس بلڪل ڪليئر ٿي ويو، هوپفلي توهان جي لاء اهو توهان کي سمجهه به اچي ويو هوندو. ٺيڪ، هاڻي انهي کان نيڪسٽ اسان اڳتي جيڪو موو ڪيون ٿا، هاڻي اڄ انهي ٽينس سان گڏو گڏ جيڪو آهي توهان جي لاء مان ڇا کڻي آيو آهيان اهو آهي ورڊز اينڊ اينٽانمز. هاڻي معاف ڪجو اڄ اصل ۾ مان نمبرنگ ناهي ڪئي، 15 مان لکيا آهن، اڪيوريٽ 15 آهن، ٺيڪ آهي. هاڻي نمبرنگ مان انهي جي لاء ناهي ڪئي ته ٿوري مون کان غلطي ٿي وئي، هو هتي توهان ڏسي سگهو ٿا مان صفا قريب اچي ويو آهيان، انهي جي ڪري مان نمبرنگ سمجهيم ته صحيح نه رهندي، ممڪن آهي هي ورڊ ٿورو افيڪٽيڊ ٿئي انهي سان، انهي جي ڪري مان نمبرنگ ناهي ڪئي، هوپ فلي توهان سمجهي ويندؤ ۽ مان توهان کي پڙهي ڪري ٻڌائيندو به وڃان ٿو پيو، ٺيڪ آهي، انهن جي معنيٰ توهان کي سمجهه ۾ اچي ويندي انشاء الله. هاڻي ورڊز اينڊ اينٽانمز ۾ اڄ سڀ کان پهريون جيڪو اسان وٽ ورڊ آهي، اڇا هڪڙي اڄ مون کي ڳالهه ياد اچي وئي ته اها مان توهان سان شيئر ڪرڻ ٿو چاهيان ته ڪنهن اسٽوڊنٽ مون کي چيو، ڇوڪرو هيو، انهي مون کي لکيو، انهي چيو سر مان گروپس ۾ جيڪو آهي اسٽڊي ڪندو آهيان، واٽس ايپ گروپ آهن دوستن جا اسان جا، يا وري مان پاڻ به بذات خود به ڏسندو آهيان فيس بڪ تي ڪئي ڇوڪرا وڏا ايڪٽو ٿي ويندا آهن، P S T G S T جي لاء به ايڪٽو ٿي ويا فيس بڪ تي، وڏا گروپ ٺهندا آهن وري انهن ۾ ايڊ ٿيندا آهن يا واٽس ايپ گروپ ٺهندا آهن. بابا ڏسو هر ڪنهن جو هڪڙو علحده ايڪسپيرينس هوندو آهي، مان پنهنجو ذاتي ايڪسپيرينس جيڪڏهن توهان سان شيئر ڪيان ايز اي ٽيچر، مان توهان جو استاد آهيان، مان ايز اي ٽيچر توهان سان ذاتي ايڪسپيرينس شيئر ڪرڻ جو مقصد اهو آهي تاڪه ڇو ته مون کي انهي سان فائدو ٿيو آهي، مان اميد ڪران ٿو ته ممڪن آهي توهان کي به انشاء الله انهي سان فائدو ٿيندو. منهنجو ذاتي ايڪسپيرينس اهو اٿو جن ڇوڪرن، مان اهو اکين سان ڏٺو به سهي پنهنجي ايريا ۾ جيڪي منهنجا سڃاڻو واقفڪار هيا، جن ڇوڪرن فيس بڪ تي جيڪي پيج هيا انهن جا تياري ڪرڻ وارا اهي جوائن ڪيا يا جن واٽس ايپ گروپ ٺاهي انهن تي تياري ڪئي، اهي سڀ ڇوڪرا فيل ٿي ويا اٿو. مان توهان کي ايمانداري سان ٻڌايان ٿو ته ڪڏهن به ياد رکو تياري ڪرڻ جي لاء ڊپينڊ فيس بڪ تي نه ڪجو نه ئي واٽس ايپ تي ڪجو، انهن تي ڪوئي تياري ڪونهي ٿيندي، صرف حوال ڪٽبا آهن، جنهن کي جاڏو مٽيريل ايندو آهي پوء اهو کنيو ايندو آهي، ڀلي اهو material related to the post هجي چاهي نه هجي، بس اهو ارريليونٽ مٽيريل به کڻي ايندو اتي رکي ڇڏيندا ۽ توهان وري سڀ انهي ۾ لڳا پيا هوندو. ياد رکو صرف محنت ڪرڻ سڀ ڪجهه نه هوندو اٿو. محنت ڪرڻ سڀ ڪجهه ناهي، صحيح ڊائريڪشن ۾ محنت ڪرڻ امپارٽنٽ آ. مثال طور هڪڙي شخص کي وڃڻو آ ڪراچي، اهو رات جو ڪوچ ۾ چڙهي ڪري ويهي رهيو، ٺيڪ آ، اکيون بند ڪري سمهي پئي رهيو. هاڻي ان کي وڃڻو ڪراچي آ ليڪن ڪوچ اهو اسلام آباد واري ۾ چڙهي ويو آ. صبح جو جڏهن اهو اٿندو ته اهو جيڪو آهي ڪٿي هوندو؟ اسلام آباد ۾ هوندو نه ڪي اهو ڪراچي ۾ هوندو، ٺيڪ آهي. پوء انهي جي ڪري ته هاڻي اهو معنيٰ غلط ڊائريڪشن ۾ اهو شخص هليو ويو. ان کي وڃڻو ڪوچ صحيح ڊائريڪشن ۾ جيڪڏهن اهو ويا ته صحيح ڊائريڪشن تي صحيح مقام تي جيڪو اهو آهي پهچي وڃي ها. انهي طريقي سان صرف وڃڻ، سفر ڪرڻ، محنت ڪرڻ ضروري ناهي، صحيح ڊائريڪشن ۾ محنت ڪرڻ ضروري آهي ۽ غلط ڊائريڪشن ۾ ته توهان جيتري جيڪا محنت ڪندؤ اها جيڪو آهي نه توهان کي صحيح ڊائريڪشن کان يا توهان جي منزل کان اوترو اڃا پرتي کڻي ويندي توهان کي. توهان کي لڳي رهندو اسان ته محنت ڪري رهيا آهيون پوء به اسان کي رزلٽ نه مليو. توهان غلط ڊائريڪشن ۾ محنت ڪئي تڏهن توهان کي رزلٽ نه مليو. اسان جيڪو توهان کي پڙهايون ٿا انشاء الله ٽو the accurately point پڙهايون ٿا. توهان انهي تي ڪنسنٽريٽ ڪيو جيڪو توهان کي اسان مٽيريل ڏيون ٿا ۽ آخر ۾ انشاء الله منهنجي وڌ کان وڌ ڪوشش هي آهي آخر ۾ جيترو ٿي سگهيو ريليونٽ جيڪو مٽيريل اسان وٽ ٻيو به هوندو پي ڊي ايف جيڪو آهي فارم ۾. اهو مان توهان سان انشاء الله شيئر ڪندس پوء انهي کي به ڏسي وٺجو پر شروعات ۾ 101% ڪمپليٽلي جيڪو آهي توهان ڊپينڊ ڪيو ڪنسنٽريٽ ڪيو انهي تي جيڪو توهان کي اسان مٽيريل پڙهائي رهيا آهيون توهان کي انشاء الله اهو وڏو فائدو ڏيندو. معاف ڪجو وچ ۾ مان توهان سان اهو ڳالهائيندو آهيان پر توهان جي توهان سان ڳالهائڻ جو مقصد توهان جي تربيت ڪرڻ هوندو آهي توهان کي سمجهائڻ هوندو آهي ڇو ته مان اڪثر ڇوڪرا ڏسندو آهيان ويچارا محنت به ڪندا آهن پوء به رهجي ويندا آهن پوء اهو اشو سڀني سان ٿيندو آهي ايز اي ٽيچر منهنجو فرض آهي نه صرف توهان کي اهي شيون پڙهايان بلڪه انهي سان گڏو گڏ توهان جي ڪجهه تربيت به ڪيان جيڪو منهنجو ذاتي ايڪسپيرينس آهي اهو توهان سان شيئر به ڪيان. اڇا انهي کان پوء اسان اچون ٿا ورڊز اينڊ اينٽانمز تي لفظ ۽ انهن جا جيڪو آهي ضد. سڀ کان پهريون جيڪو اسان وٽ ورڊ آهي هاڻي ان ورڊ جي معنيٰ به مان هتي لکي آهي معنيٰ ورڊ جي آهي اينٽانم آهي it means K you must B جيڪو آهي well aware of the fact K جيڪڏهن اينٽانم آهي ته ان جي اپوزٽ ميننگ آهي ان جي. هاڻي پهريون اسان وٽ جو ورڊ آهي ريڪنڊائٽ هاڻي ريڪنڊائٽ جي معنيٰ ڇا آهي لڪل خفيه ٺيڪ آ هاڻي ريڪنڊائٽ جو جيڪو اينٽانم آ اهو آ مينيفيسٽ هاڻي مينيفيسٽ جي معنيٰ توهان انهي جي ابتڙ جيڪڏهن ڪڍندو ڇا ٿيندي ظاهر واضح کليل ٺيڪ انهي کان پوء ٻيو اسان وٽ ورڊ آهي گمپشن گمپشن جي معنيٰ آهي سمجھ يا احساس عقل شعور ٻئي جو درد ۽ انهي کان پوء انهي جو اينٽانم اسان وٽ ورڊ آهي اپيٿي اپيٿي جي معنيٰ ڇا آهي بي درد جنهن کي ٻئي جو احساس نه محسوس ٿيندو هجي تڪليف نه محسوس ٿيندي هجي ٺيڪ انهي کان پوء ٻيو اسان وٽ نيڪسٽ ورڊ آهي سرٽوريل سرٽوريل جي معنيٰ ڇا آهي درزي جو ٺهيل يا جنهن کي اسان عام ٻين ورڊز ۾ چوندا آهيون جيڪو آهي ريڊي ميڊ ٺيڪ آهي ۽ ٻيو جيڪو هي جيڪو آهي هوم اسپن هاڻي هوم اسپن اهو هوم کان نڪتل اٿو گهر هوم اسپن معنيٰ اهو جيڪو گهريلو ٺهيل هجي يا گهر ۾ جيئن ڪو ڪپڙو اڻجي يا گهر ۾ جيڪا شيء هٿ سان ٺاهجي هوم اسپن انهي کي سڏبو آهي سرٽوريل ڪنهن کي سڏبو آهي جيڪا ٻاهر جي ريڊي ميڊ درزي جي ڪمپنين جي ٺهيل شيء هجي انهي کي چئبو آهي انهي کان پوء ٻيو اسان وٽ ورڊ آهي ڊوسائل هاڻي ڊوسائل جي معنيٰ جيڪو آهي اها ڇا آهي غريب يا فرمانبردار ٺيڪ آهي هاڻي غريب ڪهڙي سينس ۾ غريب معنيٰ پوئر نه غريب معنيٰ جيئن چونداسين يار هي ڇوڪرو ڇوڪرو صفا غريب آهي ان کي جيئن چوندا اونئين مڃيندو آهي غريب انهي سينس ۾ ٺيڪ آهي هاڻي هن غريب جو جيڪو اپوزٽ آهي اهو آهي ان ييلڊنگ ان ييلڊنگ جي معنيٰ آهي ضدي نافرمان جيڪو صرف پنهنجي ڳالهه ڪندو هجي ٺيڪ آهي انهي جي ڪري ان ييلڊنگ انهي جو اپوزٽ انهي کان پوء اسان وٽ ٻيو جيڪو ورڊ آهي اهو آهي ڊيڪسٽرس هاڻي ڊيڪسٽرس جي معنيٰ ڇا آهي؟ ڪاريگر يا هوشيار جنهن کي چئونس ايڪسپرٽ. هاڻي ڊيڪسٽرس جو اينٽانم يا اپوزٽ ورڊ ڇا آهي؟ ان ايڪسپرٽ جنهن کي ڄاڻ نه هجي، ناواقف يا جنهن کي چئونس نوسکيا اردو ۾ جنهن کي چئبو آهي ان ايڪسپرٽ. انهي کان پوء ٻيو اسان وٽ جيڪو ورڊ آهي اهو اڄ جو ورڊ آهي ڪرٽيل. هاڻي ڪرٽيل جي معنيٰ ڇا آهي؟ ڪرٽيل معنيٰ گهٽائڻ، ريڊيوس ڪرڻ. انهي جو جيڪو اپوزٽ ورڊ آهي يا اينٽانم ورڊ آهي اهو ڇا آهي؟ پرولانگ. پرولانگ جي معنيٰ آهي ڪنهن شيء کي اڃا وڌائڻ، ڊگهو ڪرڻ، طويل ڪرڻ. اڳيون اسان وٽ ورڊ آهي ڊيويئنٽ هاڻي ڊيويئنٽ جي معنيٰ آهي غير رواجي يا جيڪا شيء عام طور تي جيڪو آهي اسان جي ڪسٽمز ۾ يا معاشري ۾ جيڪا نه هجي ٺيڪ آهي هاڻي جيڪو آهي ڊيويئنٽ جو اپوزٽ ورڊ ڇا ٿيندو اهو ٿيندو ريگيولر ٺيڪ آهي نه ريگيولر يا جنهن کي توهان ٽيبو به چئي سگهوس ٿا ريگيولر ان جو اينٽانم ورڊ آهي ان کان اڳيون ورڊ اسان وٽ آهي ڊڪٽائل هاڻي ڊڪٽائل جي معنيٰ ڇا آهي؟ نرم، ملائم، نازڪ. هاڻي ڊڪٽائل جو جيڪو اپوزٽ ورڊ آهي اهو اسان وٽ آهي اسٽف. اسٽف جي معنيٰ آهي سخت، کهرو. ان کان پوء نيڪسٽ ورڊ اسان وٽ آهي فرائيوولس. فرائيوولس جي معنيٰ آهي ناچيز يا هلڪو. جيئن چوندا آهيون نه طبيعت جو هڪڙو هلڪو آهي معنيٰ هي ڪا شيء ئي ڪونهي ابتو سبتو ڳالهائيندو آهي ڪا مطلب ان جي ڳالهه جو ڪو سينس نه هوندو آهي. فرائيوولس ان کي چئبو آهي. هاڻي ان جو اپوزٽ ڇا آهي وائز يعني هڪ سياڻو ماڻهو جنهن جي ڳالهه وزن رکي. اڇا انهي کان پوء اسان وٽ ورڊ آهي وين هي ممڪن آهي شايد اسان اڳ ۾ متان پڙهيو به آهي هڪ ٻه ورڊ اهڙا متان اچي ويا هجيو مان ڪوشش ڪئي آهي ڪي اهي ساڳا نه اچن پر ممڪن آهي هي آهي ورڊ وين وين جي معنيٰ آهي جدا ڪرڻ سيپريٽ ڪرڻ ٺيڪ آهي هاڻي وين جو اپوزٽ ورڊ اسان وٽ ڇا آهي اٽيچ ٺيڪ آهي معنيٰ ملائڻ گڏ ڪرڻ انهي کان پوء ٻيو اسان وٽ ورڊ آهي فيليشيس هاڻي فيليشيس جي معنيٰ آهي فريبي يا مڪار. هاڻي فيليشيس شايد اسان سينونم ۾ پڙهي آيا آهيون. فيليشيس جو اينٽونم جيڪو ورڊ آهي اهو آهي ٽروٿفل. ٺيڪ آهي نه ٽروٿفل ٽروٿفل معنيٰ جيڪو آهي سچار جنهن تي اعتبار ڪري سگهجي رلائبل شخص هجي. اڇا ان کان پوء آهي گاربلڊ. هاڻي گاربلڊ جي معنيٰ ڇا آهي؟ واضح يا چونڊيل. چونڊيل هجي، واضح هجي، جيئن فار ايگزامپل اسان نمائندا چونڊيندا آهيون پوء اسان کي واضح هوندو آهي ته اسان جي ملڪ جو وزيراعظم ڪير آهي، منسٽر ڪير آهي، چونڊيل نمائندو ڪير آهي. جيتر ته نه چونڊبا آهن ايتر ته ڪا شيء ڪليئر نه هوندي آهي ته ڪير چونڊبو، ڪير ٿا بيٺا، ڪير بيهن ٿا، ڪير چونڊجي ٿو، ڪليئر نه هوندو آهي. هاڻي گاربلڊ جو جيڪو اپوزٽ ورڊ آهي اهو ڇا آهي؟ ان اسڪريمبل. هاڻي ان اسڪريمبل جي معنيٰ به آهي غير واضح، لڪل، خفيه، ٺيڪ آهي. اڇا ان کان پوء اسان وٽ نيڪسٽ ورڊ آهي سينائل. هاڻي سينائل جي معنيٰ ڇا آهي؟ ڪراڙپ جو. هاڻي سينائل جو اپوزٽ ورڊ آهي الرٽ. هاڻي جي ڪراڙپ جو ماڻهو ڪراڙو ماڻهو هوندو آهي يا جنهن کي چئون ٻڍاپي وارو ماڻهو هوندو آهي، اهو آهستي آهستي ڪم ڪندو آهي، آهستي آهستي گهمندو آهي، آهستي آهستي ڳالهائيندو آهي، انهي جو اپوزٽ ورڊ ڇا آهي؟ الرٽ. هاڻي ان کي ڪراڙپ جو به چئي سگهو ٿا، صرف توهان ڪراڙپ به چئي سگهو ٿا، ٺيڪ آهي نه. ٻڍاپو يا جنهن کي چئبو آهي ڪراڙپ، انهي جو اپوزٽ ورڊ آهي الرٽ يعني چست، نوجوان، ينگ. اڇا انهي کان پوء اسان وٽ نيڪسٽ ورڊ آهي ان آرڊينيٽ. هاڻي ان آرڊينيٽ جي جيڪا معنيٰ آهي اها ڇا آهي؟ ان آرڊينيٽ جي معنيٰ آهي حد کان وڌيڪ هڪڙي شيء جيڪو آهي ايڪسيسو فارم ۾ اسان وٽ هجي. ان آرڊينيٽ جو اپوزٽ ورڊ ڇا ٿيندو؟ ماڊريٽ. هاڻي ماڊريٽ جي معنيٰ آهي هڪڙي شيء حد ۾ هجي، ٺيڪ آهي نه، لمٽ ۾ هجي. اڇا انهي کان پوء اسان وٽ آخري اڄ جو اينٽانم ورڊ آهي اليٽيڊ. هاڻي اليٽيڊ جي معنيٰ آهي مٿڀرو محسوس ڪرڻ، مغرور محسوس ڪرڻ. مٿڀري جي معنيٰ آهي ٻئي کان پاڻ کي مٿانهون سمجهڻ، ٻئي کان پاڻ کي وڌيڪ خوش سمجهڻ، ٻئي کان پاڻ کي وڌيڪ بليسڊ سمجهڻ، ٺيڪ آهي نه. پر اهو نيگيٽو سينس ۾ آهي، زياده تر استعمال ٿيندو آهي. هاڻي ان جو جيڪو اپوزٽ ورڊ آهي سيڊ. هاڻي هي مٿڀرو محسوس ڪرڻ ۽ ٻيو جيڪو آهي مايوسي فيل ڪرڻ يا جيڪو آهي گهٽ فيل ڪرڻ پاڻ کي، اداس فيل ڪرڻ پاڻ کي. اڄ جا اهي ورڊ هيا. اميد آهي اڄ وارو ليڪچر توهان کي سمجهه اچي ويندو. وڏي مهرباني.